من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللہ تعالیٰ بتوفیق اور داغ پہ اعانت داغ فضل و کرم اللہ تعالیٰ کتاب درس شروع کو اول چکم سورت منگلولو یدا سورت الفاتحہ اور دارنگ نور نمونے رسرازی اور ان ما اشارتن ویلو وہ تفصیل نہ کرشے جو قرآنی سورتنا دا نزول بلحاظ سرد و قسمنی یو مکی سورتنا دی او بالمدنی اور آگے تعریف جامعہ معنی ادار مکی آگے توئی سے نازل شی قبل الحجرت اور مدنی آیت ہوئی سے نازل شی پس ہجرت نہ آیاتنم داسی دو قسمری اور سورتنم دو قسمری. دارنگ دا مکی اور دا مدنی مابین کے دا فرق و اول پر نقل بانے بنا ہے کہ نقل مانے دلیل موجودی پدے کہ دا سورت یدایت مکہ کی راغل ہے اور پدے کی نقل اصل کی دا قراوی نقل داغ صحابہ کرامنا اور تابعین چاہیے تو قراوی لکی دارنگ دے پا فرق کے بل دلیل مشتا اگر تفرق ہوئی پہ اعتبار دا مضمون سرا اغدائی چی مکی صورتوں کے ایمانیات و اخلاق بیانی کی اعمال پائے کی دیر کمی اور ہر چی مدنی صورتوں نے پائے کی ٹک دا عقیدہ ہم بیانی کی لیکن اکثر پائے کے احکام بیانی دا فرقی ذریب دا مضمون پر لحاظ دارنگی کل شمو ہے سورت تب مکی وایو دا حکم صرف پائے سورت نہیں حکم پائے سورت بے اعتبار الآیاتی من ددی آیتون مکی دی اور ددی آیتون مدنی دیکھو سورت عبارت دے آیتون نا نبیا پہ سورت باندھا حکم کول چرام مکی دے اگر صورتوں نے چاہا مختصر صورتوں نے پائے کہ خدا حکم کلی چراغ ٹول آیتون مکی یا ٹول آیتون مدنی لیکن کم صورتوں نے چوکدے دی پائے کہ دا حکم کول شرام مکی دے ادا مدنی دے دا حکم پہ اعتبار دا نزول اول سریں سمنا ددی صورت اولنی آیتنا اغا شروشی مکہ کی یا اولنی آیتنا شروشی مدینہ کی افلان کی وقت کے افلان کی وقت کے دا مقصد نہیں چاہ ٹول آیتوں نے
چرته په یو ځل نازل شي یا په یو وخت کې کله کله راشي کېدی شي چې مکی صورت یو پای کې بعد آیاتونه مدنی کېدی شي او مدنی صورت دی بعد آیاتونه پکې مکی خدا اقل قلیل ډیر کم. نو دارنګ کله چې زمانہ د صورت بیانی چې دا صورت فلان کی وخت کې نازل شوه دای مقصد همدای چې د دې ابتدا په فلان کی وخت کې شوه اگر چې داغه باز آیاتونه داغه نه یو کال پس راغلی دو کال پس راغلی پرمغه اشارتن ویل کہ ترتیب د دې سورتونو ترتیب د آیاتونو توقیفی دی او دا صحیح قول ہے. ولی حدیث کی راضی چې کله با قرآن کریم نازل ده سورتونه آیاتونه نبی صلی اللہ علیہ وسلم با یو کاتب دوه رو طلب کو اکثر او زید بن ثابت رضی اللہ عنہ اگر تبعی چې دا فلان کی سورت فلان کی بسیولی کا اور فلان کی آیت چرے پہ فلان کی سورت کی اولی کا نو حکم دا نبی حکم دا اللہ کا نزد آیت توقیفی ہوئی دا پہ اجتہاد دا نبی یا پہ اجتہاد دا صحابہ دا ترتیب نے بینا چاویلی یا قول غلط دے صرف یہ سورہ انفال و برات کی برازی آئی کہ یو قول شتا دے ترتیب اجتہادی یو قول دے. بیا بعضی صورتونه پکې دا سشتره چې پای کې د قراء اختلاف دي چې دا صورت مکی ده او کدا مدنی ده آیاتونو کې بعضی داسي نو پاره کې اکثریت فیصله دای چې کله کله یو صورت دوکره تنازل شي وي یا یو آیت دوکره تنازل شي وي مکہ کی نازل شی او مدینہ کی نازل شی ہوئی داغی او مثال آیاتون کے خبر سرازی او مثال کہ سورۃ البراءۃ کی آیت دے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین اگر سر واقع ایمان دا ابو طالب ذکر دا ذکر تباد مفسرین لکی جاغایت مکہ کی نازل شو نو بیا مدینہ کی برات فوقت کی نازل شو اور سورتوں کی مثال سرے اول مثال لے سورت فاتحہ کہ بری کم دو قول دی یودار شرام کی سورت دے مکہ کی دے نازل شوره پنځم مکه تی سلور سورتونه راغلو ادویم قولدار چې دا مدنی سورت ده اگر چې دا قول ده بازو نا صحدار چې دا مکیم ده او دا مدنیم ده دغه سي اخري سورتونه معاوذتين سورت فلق اور سورت الناس آئی کہ ممتاز دوڑ قسمہ اور ہیں بعض مصاحفوں کی لکلی شدام مکی دی بعض کی لکلی شدام دنی بائی کم دا قول لے محاکمہ شاغت وکرت نازل شیری مکہ کم نازل شیو مدینہ کم نازل شیو سورہ فاتحہ کی بیا اکثری قول دار شدام مکی دے زکام و مصاحفوں کی ددی سریلی کری جنامہ کی صورت دے صورت اشتقاق پر لحاظ سرا یا ماخوذ دے د سورنا سور ویلی کی بقیتا قطعیتا کہ جھوٹا چی یوشی او بچوٹے جھوٹا کی اس سے بادشی
نداصل کے محموز دے محموز العین حمزہ و اسرا بدل شے نار سورت دو قرآن کریم اور ٹکڑی کنے او بقیہ دویم قولدار چا سورت ماخوذ دے سورت نا سورت ویلی کی سور معنی اوچتوال ہے ارتفاع شانی بکی چاہلی سورت ماخوذ دے سور البلد نا یو خار نے چاپے رہے ہو دیوالی ہر یو سورت کی اصل دنہ بے شمار مضامینی آغت نے چاپے رہی قرآنی اصطلاح کی سورت سے شعر سورت داغ ٹکڑا دا قرآن کریم چ مشتملی بڑے روایتوں چ ادنا داغ دریاتون لی ابازویلی چ ادنا دعایتون لی اور داغیر پارا اول و آخری امو سمائی پہ خاص نم سرا دا تعریف دے پار دا سورت القرآن مختصر سورت برے کی سورت العصر اور دارنگی سورت کوثر چاہ مشتمل دی بدری رعایتون مانے نا صح دار چی ادنا دائے وسیع دری آیت اوگت سورت پٹول قرآن کریم کے بھی سورت البقرہ ہے سپائے کی بیا متوسطات کی دارنگی سورت کی مشتملی بایتون مانے آیت اصل لغت کے نخ طویلی کی نخ خاصہ ذکا ایا لفظ دلالت کی بتخصیص بانی نایتن ویلی کی علامت خاصہ تا لکا آیت القیامہ علامات القیامہ اور قرآن کریم اصطلاح کی آیت سر ٹکڑا سورت چداغل پارم اول و آخر وی کل کل ادنا داغی سی بسیو لفظی یو کلمہ لکا صرف والعصر صرف دے قاف صرف دے نون دیتا آیت ویلی کی ہے کل کلام مسمائی بیو خاص اسم لکا آیت الکرسی آیت المدائنہ بیا سورت الفاتحہ لکا منگویلو زمانگا اصولو کے نحج دا تفسیر دا ہے چار سورت ابتدا کی آیا سو خبری پی جندل ضروری یو ربط تناسب دا آیت دا سورت دما قبل سرا ربط ہمت ہوئی اور تناسب امرتا ہوئی اور دویم داغ سورت موضوع متعین کول دری سورت دعوت صدا موضوع صدا دویم دار سورت خلاصہ اجمالی خلاصہ تفصیلی کہ مکہ نہ بذین کیا کی نہیں اور سلورم یا پائے سورت کی فاصل کے اختتام کی راغی امتیازات اذا سورت نور سورتوں نا کم کم مضامین کے ممتاز دے دی سورت کے کم مضامین نیچے بلکہ نہیں دیت امتیازات ہوئی اور پنجم یاسی رائے سورت تشریح اور بائے تشریح کے حل المشکلات مشکل الفاظ مشکل جملے پکرائی ندائے حل دا پنجو منگاری سورت کے میں انشاءاللہ بیانوں
وغیرہ بارہ مستقل کتابوں نے منگلی کلی لیکن درر منظومات یا توجیہ الناظرین چپائی کتاب امور بیانی کل کل بائے صورتوں کی داغ صورت فضائل بیانی کی فضائل و خواص وہاں فضائل و خواص کہ ثابت شی صحیح حدیث سرا اور کل کلاغم پہ امتیازات کے دن شامل کو آئی سر آیا خبر ہو گرزی دیو جنا مفسرین و محدثین لکھی چدا سی صورت چراغ فضائل و خواص پائے بارہ کی صحیح حادث راغلی اکثر اگر صورت فاتحہ دا انور صورتوں نے ڈیر کم دی چراغ فضائل و خواص پر صحیح حادث اور ثابت ہوئی اس طرح بغیر سے لیکن بعض مفسرین دا التزام کر دے کہ دا صورت دا فضیلت تو دا خواص دا پارے سے حدیث راوڑے نے آسر لقب زاوی لیکن آگا غلط کار دے ذکر بیزائی اکثر حدیث پر باب کی موضوعی راوڑی نے اور ضعیف بکی راوڑی نے بلا خاص خبر دا صورت سرسی دا بائی صورتون سرا داغ ذکر الاسمائی ذکر بائی صورتون قرآن کریم کے متکسر الاسماء کثیرت الاسماء چراغی نمون ڈیری پدے متکسر الاسماء کی دا سورت فاتحہ دارنگ سورت اخلاص بیا سورت توبہ داف کے ممتاز دی دیر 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 نمونہ دیر دغا نمونہ شری دام وضعی نری اجتہادی بلکہ دام ثابتی بنقل حدیث مرفوع یا حدیث موقوف یا نور اصحاب دا تابعین دا قراء نام پنقل بانی بنائی پہ اجتہاد بانی نہیں بنا یا اسماء اصل کی اسماء صفتیہی ولی کثرت دا اسماء پدے کی دلالت کی بشرافت دا مسمى آکم نمونے شی ناغا معنی پدی صورت کی موجودی دا خو ابتدائی ہو تمہید ہو یا سورت الفاتحہ چونکہ نمک کی صورت پر ترتیب وضعی کی نشتہ ہم ویلو اصل خدا ترتیب وضعی اور ترتیب کتبی دے ہر گلے چی نشتہ نو دے تناسب تا سحاجت نہ لری ابر ماند سوڈان بازی مرگر و تپوس کراچے کی وہاں تپوس بل شان کا مطلب بل سو اگر سورت فاتحہ سورت الناس سرتا ربط نے بیان کرے میں داؤ بعید خبر سورہ الناس سور سنے سورت دے بیا ماوتے نہ ربط نشتا ہو تناسب شتا میں سنگ تناسب لگا دل رب العالمین دے نال رب الناس تے دل مالک یوم الدین یا ملک یوم الدین دے نال ملک الناس تے دل اللہ الوہیت ذکر دے پیا کا نعبد یا کا نستعین الہ الناس تے دس میں چورتوین ہوئی بدغ مطلب میں نے کہا میں دا مطلب خودے دم ربط نہ آئیو کہا دا ٹھیک دا تناسب دے صورت دبل سرئی دا زان میں اقبل تدبر غاڑی فکر غاڑی خدا ربط نہ ہوئی میں ددین مخ کی صورت نے نازل ذکر ربط تو تناسب پر ترتیب کے دل تم ذکر نہ بیان اب یاد دری صورت موضوع اور در دعوی
اغدار شی مقصد دری صورت دے دعوت صورت د اثبات التوحید خدا قاعدہ دے چکلا یو تعبیر د دائم ذکر کو نائل په صورت کے ماخص فکاری چرا اثبات التوحید دی صورت کی کم دے کرے دعوی په کم دے کرا نو دعوت په الحمدللہ سرا الحمدللہ دا سی کلمہ چدی اعلان توحید ہوئی لرد جمیع انواع الشرک والمشرکین رد پٹولو اقسام دا شرک و پٹولو اقسام دا مشرکان کہا ربوبیت کی شرک کی کولوہیت کی کئی او کنور طریقی روس بدائے پمانا کی راضی ہے ندا موضوع ہے سورت اثبات دا توحید اور ماخذ عیسر الحمدللہ رب العالمین بس الحمدللہ خلاصہ یہ سورت سرا اول دعوت ذکر کول پلفظ دا الحمدللہ دویم داغ اثبات پر دلائل عقلیہ چاقا مدلول لے دا اسماء الہیہ یہ تو استدلال بے اسماء اللہ و صفات ہی ہوئی دا اللہ نمونہ و دا اللہ صفتونہ کہ رب العالمین الرحمن رحیم مالک یوم الدین دے دا دلیل دے دا پار دا الحمدللہ ادی تعقلی ادلہ ہوئی دریم شے بائی کی رایت نتیجہ و تفریع کل چو دعا پر دلائل ثابت شی ندائے سے نتیجہ ہی کن پائے بنے یو حکم مرتب کی ناغیر راوڑے بلفظ دیا کا نعبد و یا کا نستعین بطور نتیجہ ادیو جنائے پما قبل عاطف کرے نے لیکن نتیجہ عاطف نو غاڑی بیا سلورم خبر پائے کہ تعلیم دا دعا دا ہدایت و استقامت دے کہ مرتب دے پداؤ پا نتیجہ باندی ارگل اسلام السلام یقینی دے چھے الحمدللہ الدعوی یا کنابدو یا کنسعین دے نتیجہ ہم یقینی دا دیو جنم گدا ستانا غاڑو اہدن الصراط المستقیم تعلیم الدعا من جانب اللہ چھپائے کہ مقصد دے نور نشت ما سوا دا ہدایت و استقامت نہ کہ پرے مسئلہ یا اللہ منگا کلک کے اور پنزم آخر کے ذکر ددریو ڈلو چاہ متعلق دے دا نزول دا قرآن کریم سرا نہ متعلق دی دا دائی دری صورت سرا قرآن کریم چکل راشی یا راغلی و ملک تا اور آغل دے نہ پائے کہ دری ڈلی پیدا کی دارنگی صورت فاتحہ کی رائے دری ڈلو تذکرہ بھئی ساری چھ بالکل ظاہرن و باطنن منقادی تابداری حقیقت نعمت علیہم وی ہدایت استقامت پکی پروتی دویماری شرائیں مخالفت کئی نسوک مخالفت ظاہری کئی اور باطنیم کئی اور سرد دینا عنادی و ضدی امید تنکی دا ایمان ناغت موضوبان علیہم ہوئی اور ساری شاید پڑا غنتے ایسی کلے امانی پزڑ کی نہ منی اور دا سے مخلوق اصل کی آئی پخپل جہل بانے کے لگتی جہل دے بکیں ناغی تب ضالین وئی دوڑا بیاد قرآن خلاف خلقی داز دی صورت سر متعلق کہ ربط حجت نشتا اور دعوی خلاصے دا دی ہاں امتیازات دی صورت چامنگا ابتدا کی بیانو
یو خدای فضائل دی ماتے محدثین و مفسرین لکھی فضائل ددی صورتوں پڈیرو احادیث صحیح او سر ثابت دی یو حدیث مسلم کی راضی یوزل یو خاص ملک راغے اجازت و غفتو پا نبی صلی اللہ علیہ وسلم مانے کہ ماتالی یو بشارت راوڑے اب بشارت داری چتال اللہ تعالی سورت ام القرآن درکڑے دے اور آخری آیتوں نے دا سورت بقرہ درکڑی دا بتا سنلو لے مگر چلو لے نو اللہ بے درکئی مانا دی کم دعا دا و سور بقرہ آخر کم دعا دا چدا للی بس اللہ قبلے نو دارنگی دی صورت خصوصیت داو چادی صحیح کی راضی بغیر د صورت فاتح نمونز نشتا لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب یا لا صلاة لمن الا بفاتحة الكتاب دا صلاة دا پارا معیار دے کہ بغیر دین نمونز نہ کی ارا اسی دے چھ بشریت کے ہو تو صلاة ہوئی آگا منز دے ہو کہا جنازہ رہا کہ جنازے تم صلاة فیری کی صلاة الجنازہ صلی علیہ من صلاة کا سکن اللہ لا تصلی علی احد منہم ابدا قرآن کی و حدیث کی بجنازہ بانی اند صلاة اطلاق شعر اند دیو جن اتفاق دے دا علی علم پریبانی چی بجنازہ کی سورت فاتحہ پکار دا احناف مت زڑکی نو اکثر ویلی وہی دو خود قرات پنیت دے نو ایسی دعا پنیت دے وہی نیت سکے ہوئی دو آئے گا ہاں فقہ حنفی کے بعض و فقہا و بیا بالکل تصریح کرے شر قرات پر طور دے وہی اگر شرم بلالی شر نور لزاح والا دے نور لزا والا حسن شرم بلالی ددیو رسالہ شپائے مولانا عبدالحی بڑے مسئلہ کے حوالے اور کھولے وہاں رسالہ نہ ملائی وہ سنگا پیدا کر مدینہ کی رائے فوٹو اسٹیٹ ماراوڑے کہ حنفی عالم پخپلا ہوئی کہ سورت فاتحہ دی ہوئی دا قرات پتور سر دے ہوئی ادیو جندی بارکی ابو سعید یو کتاب دل طریقل امام قتل اچھاب کڑے خرسی پائی کہ فقہ حنفی اور نور فقہ و دا حادیثو سر ثابت کڑے چی سورت فاتحہ پا جنازہ کی مویل بکار لیکن صلاة دیا کر نورم دارن احادیث سیشتا مانزہ کی دائید الاسل و ذکر انشاءاللہ سورہ عراف آخر کے براز قدارن ادری صورت امتیازات چاہے تدے حکمتوں نو فیدے وایو نام تفسیر کے لس ذکر کری اور آگے تو محمد سات ہوئی یو خدری صورت دے راول سر کے ماں تفسیر لکھل و تبیان آقا وقت کے دیر بالکل ابتدائی وقت ہو آؤ خمات طبیان لکلو زگر چاہو کہ میاں والی کی ماں او کال مطالعہ کھڑے ہو کتابوں خدلتا نا سرا ندائی کتابوں پہ زویل کرائے پہ سوری کی ماں یا کتاب لکھا طبیان تفسیر د صورت فاتحہ ام القرآن بل تفسیر یا پختو کیونگا محمد سعد ذکر یو دیال لس اور عربے کی آج شابشی پہ لطائف القرآن پنم اگا محمد سعد اگا جدا دی اخو پیو جملہ کی دائے پینز تفسیرہ دائے سر متعلق پینز امور ایو محمد سعد دی شدی صورت فاتحہ سرا تعلق لری اصل کی آغاز دا تفسیر پر لحاظ سر نہیں
تفسیر د مفردات نه دی هغه د اصل قدرې نور حکمتونه او فائدې دلته مخمصات دي پائے کہ اول محمد دارے پدې کې د الله د معرفت 15 قسمه ذکر کړي هغه څنګه دی یو معرفت دی د الله د ذات چې الله او پیژنې بل معرفت الصفات دا درې آیتونو بر راځي درې معرفت د حقوق الہیہ او حقوق خاصه چاہے عبادت دو استعانت دے سلور معرفت ددا سلاری چی دی مقصد تا پسڑے رسی ایت صراط مستقیم ہوئی پنزم معرفت داغے خلق چھ پر لار باندې روان دی اغا سوک دی اللہ زین انعمت علیہم و بعض علماء دے علم کلام لکھی اول فریضہ صدا پہ انسان اول فرض شیرے اغی لکھی المعرفت رائی دا قول معنی دار چھ معرفت دا مراد دا معرفت دے چھ معرفت دا اللہ تعالی دے دا صفات دے دا حقوق دے دا اول فریضہ دا مسلمان اگر چمگا معرفت تو توحید وایو توحید ذکر اور بسیط دویم خمس داریں کہ بڑی صورت کی 15 اقسام د توحید راوڑی نے یو دے توحید الذات لفظ الحمدللہ کے دویم توحید ربوبیت پر رب العالمین کے دریم توحید الاسماء و صفات پر دریم و سلورم آیت کے سلورم توحید الالوہیت پر ایاک نعبدو کے پنجم توحید د حکم و تشریع زګر چې او کې زمیاوالی کې ما یو کال مطالعه کړو د کتابونو خدل ته نو سره دای کتابونو په ذیل کرای په سوري کې ما بیا کتاب لیکته بیان تفسیر د سورته فاتحه ام القرآن بل تفسیر یا پښتو کې موږ مخمصات ذکر یو دیالس او عربی کې عاشابشی په لطائف القرآن پنو اغا مخمصات اغا جدا دی اخو پا یو جملہ کی دائی 15 تفسیرہ دائی سر متعلق 15 امور ایو مخمصات دی شدی صورت فاتحہ سرا تعلق لری اصل کی اغا دا تفسیر پر لحاظ سر نہیں تفسیر دا مفردات نہ دے اغا اغا اصیل قدری نور حکمتون او فائدے دلتا مخمصات دی پائے کہ اول مخمص دارے پدے کہ دا اللہ دا معرفت 15 قسم ذکر کری اغا سنگ دے یو معرفت دے دا اللہ دا ذات کہ اللہ او پی جنے بل معرفت الصفات دا درې آیتونو بر راځي درې معرفت د حقوق الہیہ او حقوق خاصه چاہے عبادت دو استعانت دے سلور معرفت ددا سلاری چې دی مقصد ته پسړې رسی ایت صراط مستقیم ہوئی پنځم معرفت داغه خلق چې بر لار باندې روان دي هغه سوق دی الله زین انعمت علیہم اور بعض علماء علم کلام لکھی اول فریضہ صدا پہ انسان اول فرض شیرے اگی لکھی المعرفت رائی دا قول ماندار چھ معرفت دا مراد دا معرفت دے چھ معرفت دا اللہ تعالی دے دا صفات دے دا حقوق دے دا اول فریضہ دا مسلمان اگر چمگا معرفت دا توحید وایو توحید ذکر اور بسیط دویم خمس داریں کہ بڑی صورت کی 15 اقسام د توحید راوڑی نے یو دے توحید الذات
لفظ الحمدللہ کے دویم توحید ربوبیت پر رب العالمین کے دریم توحید الاسماء و صفات پر دریم و سلورم آیت کے سلورم توحید الالوہیت پہ ایاک نعبد کے پنجم توحید دا حکم و تشریع پہ اہدنا الصراط المستقیم کے دا تفصیلی اقسام دا توحید کا دریم دار چپری کی دا اللہ اسماء اگر پنجہ ذکر دی لفظ اللہ لفظ رب الرحمن الرحیم مالک دا اسماء الہیہ دی سلام دار بڑے کی پنجہ صفات دا اللہ تعالی ذکر دی صفات اصل کیا ہے تو ہوئی صفات فعلیہ چاہ دے او فعل نہ مستنبت کی یا دا فعل پسیغی سر راغلیاں الحمدللہ نہ معلومی چ اللہ محمود ایاک نعبد نہ معلومی چ اللہ معبود ایاک نستعین نہ معلومی چ اللہ المستعان اہدنا نہ معلومی چ اللہ ہادی انعمتم نہ معلومی چ اللہ تعالی منعم دے یہ صفات الہیہ ہوئی لکمات پرون ویلو انشاءاللہ دا ہر صورت سر کے لکہ سنگ چمگا اسماء الہیہ بیانول اس وقت کی صفات الہیہ بیانول چھپائے کسوم صفات صفات فعلیہ پنزم مخمصر پنزہ عبادات شرعیہ یو عبادت سر التسمیہ بسم اللہ ویل دویم عبادت سر تحمید الحمدللہ ویل دریم عبادت دے تعبد مطلقاً اور سلورم استعانت اور پنجم دعا دا پنجے عبادات بدے کی ذکر دی شپگم مخمستے عرد پا پنجو ڈلو دا گمراہان یو دا مشرکان طول قسمنا اب عرد کو الحمدللہ رب العالمین و لغایتنو کے دویم رد پا قدریہ معتزلہ انسان قادر گنی قدریہ التدامان دا این ماخوذ دے انسان قادر دے پخپل افعالو قادر سمانا خالق دے ہوئی تو پائی رد راضی ایاک نستعین سرا دارنگ دریم جبریہ خلق دی جو انسان بالکل مجبور محض گنی سے اس اختیار نشتا اس اختیار نہ ایاک نعبد نسبت دولی کو جانتا کہ منگ عبادت کو سلورم ڈلد مرجیہ اور توئی مرجیہ دو قسموں پر مخی زمانہ کے یو مرجیہ مبتدعین بدعتیان چاہیے ایمان ٹھیک دے صرف تصدیق و اقرار دے اور عمل تے اس اعتبار نشتا آنا پا گناہ بان ایمان تسا نقصان نسی دقا مرجع بدعتیان مبتدعین نو کنا اعتبار دیں یا کا نعبدو یا کا نستعین سمت دب دوایا ہاں یو مرجع داسیو چاہیے اعمال پا ایمان کی داخل نہیں جز نہ رائے اگرچہ اعتبار و لشتر ہے عمل کے ثواب ورکی او کنے کے عذاب بدر گئی پتہ مانا بعض سلف چری دا مرجیاو بعض سلف لکہ ابراہیم نخعی حماد امام ابو حنیفہ دارنگ نور ائمہ الویلوی رحمہم اللہ دیتا مرجیاوے لکے دا خو پتہ مانا دا بدعت پا مانا بانے نو دی مبتدعین دیو جن لگا پیر صاحب کتاب لکلے الغنیہ شیخ عبد القادر جیلانی غنیت الطالبین اگر چھپائی کے اختلاف ہونے شباز ویلی دا داغ کتاب نہ اکثر ویلی جہاں داغ کتاب دے
نو پای کې هغه ډلې چې لیکلي یو پکې د مرجئو ډلې چې لیکلي، نو مرجئو کې احناف لیکلي الحنفیہ. موږ کله دی 11 شریف والا توایو چې یو لسمه والا تاسو د لوی پیر یو لسمه کوي، او تاسو مرجئو یا احناف نام مرجئ دي. خدایم بیا علماء توجیه کړي چې د فنیمان مرجئ دے کہ بالمان ثانی مراد بالمان اول چې صرف عمل جز نہ ہوئی پہ ایمان کے داخل نہ ہوئی، دانش عمل بے اعتبار گنی. نو دارنگ رد پروافظ و پشیو بانے ذکر الذین انعمت علیہم کے صحابہ مراد دی، غضب و ذلال نہ بچتی. اور یہ مختلف دلیل دارنگی رد پنور فرقو چاصری منکرین نبوت مطلقا نبوت نہ منی، یا زنگ داخری نبی نبوت نہ منی. دارنگ منکرین قیامت، منکرین د صفات و جامعہ اور ټول مبتدعین، اور دارنگ دہریہ ټول قسمنا. وہ مخمس دے ذکر د فرقو نیکان اور غیر نیکان باعتبار صفات، یو حامدون دویم عابدون بل منعم علیہم، دا خدری نیکان ڈلی دی. یو دی موضوع علیہم بل ضالون، دا دور ڈلی د بدان دی. اتم مخمس دے آئے تو تخصیصات ہوئی، ذکر توحید اصل کی کنایت تخصیصات ہونا بری کے وہ تخصیص د حمد دے پاللہ پورے الحمدللہ من الال غیر ہی صیغہ تخصیص رب وایو، بل تخصیص و صفات دے صدا اور پسی ذکر کڑی اور ذکر کڑی پر طریقہ د معرفے تخصیص غاڑی. دریم تخصیص العبادت ایاک نعبد، سلورم تخصیص الاستعانت ایاک نستعین، و پنجم تخصیص الہدایت والانعام. پدی سرچ اللہ تا نسبت شیران طلب شیر جہدنا. نہم مخمس دے پنج قسم جملی دی بڑے کے قسمہ پنج جملے نہیں یا رسوائیو سنگ یو قسمہ جملہ خبریہ دا چی پا معنی کے انشائی لکہ الحمدللہ. الحمدللہ کے مقصد اخبار نہیں چی اللہ لحمد شتا، نہ مونگا حمد وائیو اللہ لرا. یو سڑے چی اللہ لحمد وئی خپل نصب ہوئی الحمدللہ، دید جملہ انشائی ہوئی پا معنی کے. دویم جملہ خبریہ دے خالصہ لکہ ایاک نعبد ایاک نستعین، بل جملے انشائیہ خالص لگے اہدنا. پدی جملوں خبریوں کی ہو جملے اسمیہ لگا الحمدللہ، بل جملہ فعلیہ لگے ایاک نعبد. آسی جملی شری بڑی صورت فاتحہ کے کل چی بسم اللہ الرحمن الرحیم مسر جز گنے دا یو جملہ شوا. دویم جملہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، دا ٹھول یو جملہ رکھنا و ترکیب کے. رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین صفات دی دلب سے اللہ، صفت موصوف راجمہ کی مجرور شو دلب سے حرف دپارا لام دپارا، مجمع بیا خبر شد الحمد دپارا. پدی کیا کنا بدو زان ل جملہ یا کن سین بیا زان ل جملہ اهدنا الصراط المستقیم تراخرہ پر زان ل جملہ نو پنځه جملے مشوي د بسم الله سرا. کله بازوی شلا معطوف له خو یو جملہ کنا ایاک نعبد و ایاک نستعین یو جملہ دا. کہ بسم اللہ سره شمار نو سلور جملے شوي، کہ بسم اللہ سره نشمار نو بیا ټول صورت درې جملے شوي صرف.
خلصم مخامس منگا بیان کب خلاصہ کے یو دعوی بیا دلیلنا بیا نتیجہ دعا او درې ډلې دا دې صورت د پاره د اصلي لکه د دې حکمتونه او د دې امتیازات او دا نقطه وی لکه رسول راځي چې دې کې ذکر دې توم الکتاب او القرآن وی ټول دین پکې دی ادې بسیم ویلي د دې اسماء مفسرین د دې مجموعه دویش نمونه لیکلي نقل سرا ثابت دی یو دے سورۃ الفاتحہ افتتاح القرآن بهذه السورہ دارنگ افتتاح کل رکعت بهذه السورہ سورۃ الحمد ورتئی سورۃ الصلاۃ ورتئی سورۃ الصلاۃ فاصل کی بیو حدیث رائے نے کہ حدیث کی قسمت الصلاۃ بینی و بین عبدی تقسیم شیر الصلاۃ زمان زمان بندہ درمیان نا الصلاۃ دا مراد بیا سورۃ فاتحہ دا سنگ تقسیم شیر الحمدللہ نے شوالے ایاک نعبدو پرے دادا اللہ ہی سشوہ ایاک نستعین اہدنا الصراط المستقیم آخرہ پوری شوالی دادا بندہ ہی سشوہ ذکر تھوڑی دادوہ حصے دے سورۃ الصلاۃ سورۃ النور مرتئی اعظم سورۃ مرتئی سورۃ الشفاء مرتئی سورۃ الرقیہ شفاء و رقیہ پر سر دم اچول دی حدیث کرائی صحابہ کرام یو مریض باندې دم په سورۃ فاتحہ سره چول ہوگا نبی صلی اللہ علیہ وسلم نے تائید کو یو کنڈک بیزے پیاغس سے سمو جرت پیاغس سل غاڑیاں پر دم بانے سورۃ الواقعہ بچ کون کے سورۃ الوافیہ پورا کون کے سورۃ الکافیم پورا کون کے سورۃ الشافیم شفا اور کون کے سورۃ الکنز دا کنز دے دا معاہدین خزانہ بڑے کے دا علمونو کا سورۃ تعلیم المسئلہ چاہے تو تعلیم الدعا ہوئی تعلیم و تذکر ویلے دے مفسرین ہوئی دری سورت پہ ابتدا کے لفظ دقول و مقدر دے وائے تاسو بندگان انچ بسم اللہ وائے تاسو الحمدللہ ولی اللہ نوی جی بسم اللہ زمدد غار اللہ خبر تعریف نہ کی الحمدللہ اللہ منتدا نوی شیعہ کا نام بولو تو بندہ ہوئی تعلیم راکڑے اللہ منتبری صورت کی شدہ سوائے نیہ دینا پاول کم قول و مقدر دیدا سوائے سوال اسم دے دسب المسانی ہوئی وآیتون دی بالاتفاق اور اشارہ کی صورت حجر کی وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِي وَالْقُرْآنِ الْعَظِيمِ آئیکم سورہ فاتحہ مراد ہو صرف اختلاف دے بڑے کی کہ بسم اللہ پڑھے کی آیت جز دے ہو کنا خود بھی صورت کی آنور صورتوں کی دا جز شمیر لکھی کہ اختلاف دے سلف ہوں جسو کی بکشماری نائی بیا دو قول دائن نقل دی یو قول دارے کہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین دا مجموعی آیات شر رسو بے اشپک آیتو نہیں
دا خو ډیر شاس قول دی. دویم قول معروف پای کدا ہے کہ بسم اللہ آیت دے زان لا الحمدللہ زان لا آیت دے وہ اهدنا رسل جرائی صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اگر ټول یو آیت ته بیا و آیتونه شول او کله چې بسم الله بکې جز نه نو بیا ولنه آیت دے الحمدللہ نشپگم آیات دے صراط الذین انعمت علیہم پائے بہت رہ گئی نو آیات تے بیا غیر المغضوب علیہم ولا الضالین وبعض صورت تصب آوئی مسانی و تولی ہوئی مکرر کی بہر رکعت کے نو مکرر کی درے مضامین پہ قرآن کریم کے تین دسم نم دے دے القرآن العظیم لکہ سورہ حجر کی ولدان مرکڑے دلیل بری بانی چی یو سورت تم قرآن ویلی کی بلکہ یو آیات تم قرآن ویلی کی شپارسم دے دا سورت و اساس القرآن وی بنیاد ولسم دے دا سورت شکر وی ادسم دے دا سورت المناجات وی دعا راز کو اللہ سرا لسم نے تو سورت التفویض ہوئی اللہ تزان سپارل یا کنستعین کی تفویض شلم نے تو سورت السوال ہوئی سوال و مسئلہ مخی یوش ہے یہ اشتم نے تو سورت ام الکتاب ہوئی اور دو اشتم ام القرآن ہوتا ہوئی دری ہوئی جو تسمیہ صدا آتے بیان کے امن بتفسیر سرویات ذکر کری اقوال بیزائی وغیرہ دری وجہ تسمیہ ذکر کری جو قرآن کریم کے اور مخکنوں کتابوں کے کم مضمونوں نے دیا ٹول اللہ تعالیٰ بصورت فاتحہ کی راجمہ کری ذکر روایت دا بیعقی نقل لیں آتے بیان کی مارا وڑے کہ اللہ تعالیٰ کتابنا وحی رالے گلی فاغیر راوڑی پا تورات انجیل و زبور کی ایک راجمہ کری اور تورات انجیل زبور بیا راجمہ کڑے پا قرآن کریم کے دننا اور قرآن کریم راجمہ دے پا سورت فاتحہ کے سورت فاتحہ راجمہ دا پا بسم اللہ الرحمن الرحیم کے اول روایت کے اسر راجی بسم اللہ بیا جمع دا پا حرف دبا کے ذکر دی سورت تا ام القرآن ہوئی ام القرآن ام الکتاب ذکر ام ہوئی لکی مرجع تا دا طول کتابن مرجع دا طول قرآن مرجع دا سورت فاتحہ دا ابن کثیر بلا جویل دا اوئی دی صورت کی ایاک نعبد و ایاک نستعین دے او ہاتان الکلمتان ترجو الادیان کلها الیہما دا دو دا سی کلمی چی در طول ادیان دا خلاصہ رکھا در طول کتابونو اور دغ ایاک نستعین بیا پو بیر استعانت کی داخل لے بسم اللہ کی دا پا حرف دا با کی ذکر داخل شد دارنگی زمون استادانو بیا پری منہج بانے قول کرے چاہیے قرآن کریم کی سلور حصی مضامین بلحاظ ہر ایسا شرف بالحمدللہ سر مصدر دا اول ایسا دا سورت فاتحہ نا سورت انعام پوری الحمدللہ پری ایسا کہ عام ذکر کی توحید دا خالقیت عالم پو خلق کی پہ ایجاد کے اللہ تا محتاج دویم ایسا سورت انعام نہ سورت کہف پوری دول سورتوں نے نامک کی پنزو
نپائے کی ذکر کی صفت ربوبیت اللہ تعالی، خالق ہم دے رب ہم دے پالنا کئی دانے چ خلقائے کڑے پالن ہے بل چاہتا سوار نازل تو رب العالمین کی داخل لے گا درے میں ساتھ سورت کہف نا سورت سبا پورے ہم صدر دب الحمدللہ اور پائے کے اصل کی دو مسئلے ب ذکر کئی اور پائے کے اصل کی دو مسئلے ب ذکر کئی یو مسئلہ دارا کہ اللہ تعالیٰ خپل مخلوق کی شاعت محتاج نہ ولد نہ غاڑی ولد نشتا ندوے مذاب بلکہ اللہ تعالیٰ برکات شون کے پخپلا پائے کی ذکر صورت کاف نے شکر شوروں کی صورت فرقان پورے یا صورت مومنون پورے دا مسئلہ شریف سے اللہ ولد نشتا محتاج نہ سورہ مومنون یا سورہ فرقان نہ خدویا مسئلہ سے برکت ورک ان کے اللہ ہے دشپاڑ سورت نے اگر عزت دار رحمان رحیم کی راوڑی کنا رحمان یا غزات تشریف پخپل انعامات کی چاہتے عجد نہیں اور رحمان آزاد تو ہی برکات پیدا کی دنیاوی و اخروی سلور میں سال سورہ سبا نے اختتام پورے پا الحمدللہ شوروں نو پائے کہ ہم دو مضمون اصل کی ذکر کیو مالکیت دا اللہ تعالی ہے اختیار من بسیو اللہ ہے اور کر چاہے اختیار مند ہے پر دنیا آخرت گے نو سوک زور اور شفیع پابندی سے شفیع قاہری چور دوئے دیو جن سورت سبا کے بدا مسئلہ کی سورہ فاتر یاسین پیٹول کی دا عبادت و دعا پائبان مرتب کی سورہ زمر و حوامی اب یا بھئی دے بار جہاد کے دویم خبر پائے کہ احوال دا دین یا احوال دا جزا احوال دا قیامت آب شروع کی دا سورت قاف نبافا نا ټول چې را جمع کړي پرې کلمه کې چې مالک یوم الدین وګوره ټول قران پرې سلوره سو سرا داخل شي پرې سلو آیاتونو پرې درې آیاتونو د سورته فاتحه ایاک نعبد و ایاک نستعین کې هم د ابن کثیر عبارت ویل بنا پرې باندې ذکر دی سورت ام الکتاب ام القران بیار مفسر گورے دے پر اوج ذکر کری بیزائی جدا ہو زمخشری جدا ہو چا یو شان چاول شان دی توجوہ تسمیہ ہوئی دا نمونہ دلالت کی پشرافت دری صورت بانے چدا ڈیر اشرف صورت دے اور تفسیر زائد ام مفردات بیادار ہے اعوذ باللہ یو ادب دے دو قرآن کریم دے شوروں